سلام دوستای عزیز، احسان رحیمی، خوش آمدید یک از دیگر ویدیوهای از من. دیگه اولتر از همه عید رو بلده همگی شمو تبریک میگیم. انشالله که عید خوب و خوش داشته باشین در کنار فامیل خو، و دور از مریضی های کرونا باشین. دیگه امشب می‌خوریم که یک کباب کنم، چاپس کباب کنم. دفعه اول باش ببینیم چی رقم. دیگه شما ویدیو را مانده باشین، ما می‌خوایم شروع کنیم. گوشت رو دیگه از پیش از یک دفعه باید بدم باش جو گفتم که چی رقم نه. در استرالیا که هسته، مخصوصا ملبورن، خیلی هوا زیاد یخ استه، خیلی زمستان شده. همو تا خوب سمزی آدم به یاد افغانستان شدن، خوب سیاه یخ شده. باش آب رو بنده مبارک کمک. باز کی روغن دیم کمک که نسیزه و سری چیز، سری خورده کباب. باش بینگرم که خوب چی رقم میاد، خوش میاد. آقای اندری؟ جان. باش یک چای جور کنم بخشید. با یک چای جور. ما چای ما هم نخوردم، میگیم روز که روزه نی، آل که هیچ دیگه یو. باش که چی رقم میاد، انشالله چای کنم. اگه ما گفته پیشنهاد خوب شده. پیشنهاد خوب شده. از این پیشنهاد خو دفعه اول پختک دادم. خوب شد. دوستای عزیز، اگه شما اگه رقم دیگه خوشمزه‌تر بلد بودین که دیگه ما وقتم قد چیز دیگه هشتم، باز در قسمت کمی برده از ما بگید، ما می‌کنیم. ما فقط نمک بزنم و روغن دیگه خلاص. ولی خوب شد، امو رقم هم خیلی خوشمزه من. خوب شد، خوشمزه ده. با چند روغن خیلی کم می‌زنم. با چه روغن درا یک مقدار چربی درا دیگه، چربی سر آتیش که رفت باز او میشه دیگه. روغنش فقط هم کم می‌زنه که همون جاهایی که روغن چربی نداره در خود گوشت، همونا دیگه چی شود، نسیزه. باش که چی رقم میشه. کم. دیگه می‌تونی سوته شی نی؟ می‌تونی بخی. رقص کنی تو که میگی که می‌تونی سوته شی نی. ریکورد دادم سر؟ آه، ریکورد. خب. کجا برم؟ یک گلاس چای آقای امیری برار همینجا اگر بیدی خیلی خوب میشه. بیا. نیماغ هم مقدار نیاز می‌زنیم. ما خود من میرقم اختم بالا. دیگه مواد نمی‌زنیم، چون خوش ندارم رفقای دیگه. اگر شما یگو رقم دیگه خوشمزه تر از این سیل کردین در ویدیو، باز چه دستم در دل قسمت کامنت بگین، ما هم رقم جور. این دفعه می‌خوایم این گوشت که اخته است از دکان میاریم، اینا می‌ریم می‌کنیم به سیخ دیگه. هیچ کس تا اخته بال مرغی. لالی زیاد بال مرغ خوش داره که آقای امیری هم رقم، شیرزاد هم همچنان. ولی از فرق من ما زیاد در همیش نیست. مقصد باشد بخورم. هیچ کس تا خودی دکاندار ولا کس تا اختنه. باز دورم تر اختکدن میده. باز این هیچ کس اختکدن نیه دیگه. باید اخته کنی. این باید یخچال قص یخ است، در زمستونی مثل یخ شد. دوستای عزیز، دیگه شما ویدیو تا آخر بیننده باشین. دیگه ما دیم کم کم باز دیگه‌اش هم ببینیم که چی رقم پخته میشه. تشکر تا این لحظه با ما بودین. دوستای عزیز، دیگه آماده شد. ما زغالش در دادیم که شروع کنیم. یعنی شما آماده بود، سیخ زد. دیگه شما ویدیو تا آخر بیننده باشین. تشکر که تا این لحظه با ما بودین. دوستای عزیز، باش که زغالش در دوم دیگه در بگیره که از اونجی کباب کدو ره شروع کنیم. دیگه هوا خیلی سرد، خیلی زیاد سرد شده و زمستان شده خوب سمسه یخ. صبحکی خیلی یخ، از طرف صبح آدم خیلی زیاد یخ می‌گیره. تشکر تا این لحظه که با ما بودین. شما ویدیو رو دوستای عزیز تا آخر بینگرین دیگه. تشکر که از وقت شیم که وقت داشتین ویدیو از مر سیل نین. شما ویدیو رو بیننده باشین دوستای عزیز. دیگه شما سیل کن که ما برم دیگاش بیرم که آماده باشه که هوا کم کم تاریک میشه. دوستای عزیز، زغال که آماده شد دیگه، هوا هم که خیلی تاریک شد. دیگه امروز پاش شده یک مقدار. باش که شروع کنیم. امشب شیرزاد نمده، یک مقدار تنهاییم دیگه. ایرم بینی سیم مایی ملوم که قشنگ مه. اگرچه خود از این چی هم داره، یعنی از این اجاق هم سیم از خود خود را باز باید دیگه کدی انبور او تاولجی کنیم. او رقم یک مقدار سخته، یعنی خوب راحت تره. می‌تونیم که یک جایی تاولجی کنیم. باش که ما برم لایت بیرم که هوا تاریک شده، سه معلوم نمیشه. دوستای عزیز، اشتیم که شنه روغن یک مقدار زیاد زدم، خیلی دود پا میاد، ولی نم بسیار خوبه. خیلی زیاد یخ شده، خیلی. ویدیو سیل کنین دوستای عزیز، ما تا بلجیک می‌کنیم. باش که شهرزاد قدر پیاز خوش داره، لولنگ پیاز ما زیاد خوش نمیده، پیاز ما مزه نمیده، ولی یا دیگه خیلی خوش داره پیاز رو. تازه کم کم می‌خوای زرد شونه، هنوز دوره. دوستای عزیز، کم کم دیگه در حال شدن است. باش که رفیقای یک مقدار می‌خوان زرد شونه خوب. از نظر از ما خوب شده، باز اونا میگه بیل که زرد شونه کم. جایش بکالی دیگه از رقم شی خوشمزه معلوم میشه. بچم که ما گوشنه شدیم یا امو ترسته. شما ویدیو رو دوستای عزیز بیننده باشین، ما دیگه شم پخته کنیم بال مرغ را. ویدیو رو شما بیننده باشین. تشکر که تا این لحظه با ما بودین. دوستای عزیز، گوشت گوسپند شده که نفس مرغ شی مانده که یم میشه کم کم بخیر. شما ویدیو رو تا آخر بینگرین. تشکر که تا این لحظه با ما بودین از وقت شما. دوستای عزیز، کباب شده دیگه، جایش خالی. اینال دیگه من افطار کنم. افطار خلاص شد دیگه، عیده. تا کی افطار نی؟ جایش خالی. که تا این لحظه با ما بودین دیگه. خداحافظ، خداحافظ دوستا.